أهلا بك دكتور بكتاجير. كان لنا شرف استضافتك في بلدك الثاني المغرب. الحمد لله استفدنا من تجربتك واستفدوا الطلبة من خبرتك، وكذلك استفد الجمهور من العزف الرائع اللي قدمته على المسرح. والحمد لله إن شاء الله المهرجان بوجودكم نجح، وغادي تكون دورات أخرى نستقبلك فيها إن شاء الله. ومرحبا بك دائما في بلدك المغرب. Şükran, şükran. Evet, çok çok teşekkür ederim Abdülnasır Bey. Türkiye'den geldim, kalbimle, yüreğimle buradayım. أتشكرك يا أستاذ عبد الناصر، وأنا جيت من تركيا بكامل محبتي ومن قلبي عزفت. Fas Kraliyet Akademisi'nin 6.sını gerçekleştirdiği Kanun Festivali'nde yer almak beni çok mutlu etti. مشاركتي في مهرجان القانون الدولي اللي رعته المملكة المغربية والأكاديمية المملكة المغربية كثير أسعدتني. Etkinliklerinizi ayrıca gözlemledim. Özellikle gençlerimizin, çocuklarımızın o güzel performansları beni çok mutlu etti. Bu arada sizlerin emeğine tabii ki çok teşekkür ediyorum. أود أن أشكرك على جهودك المبذولة في التوجه بالنسبة للأطفال، وكمان أعجب جدا بالمستويات اللي موجودة من هاي الأطفال وبالأداء اللي هن أدوه. Ayrıca sizin şefliğinizde ilk gecenin konserinde o repertuar çok çok hoşuma gitti. Hatta sizden notalarını da istemiş oldum. Çok ben de icra etmek isterim bunları. لقد أعجبت بالبرنامج اللي تم تقديمه في السهرة الأولى، وأعجبت بقيادتك للجوقة، وحتى أنني طلبت الريperتوار من جنبك. Ertesi gün yaptığımız master class'ta bir şey dikkatimi çekti. Öğrencilerin genelinde algıları çok yüksek bir ifade vardı. Bu beni çok çok mutlu etti. باليوم الثاني انتباه الطلاب للمعلومات والفترة الزمنية اللي كانوا هن عم بحسنوا إنه يتلقوا فيها المعلومات وصبرهم، هذا كمان كثير أسعدني إنه أنا شفته. Fas'ta güzel bir hazine var. Bunu çok iyi işlemek lazım. بالمغرب في خزينة أعمال كبيرة، هذا كثير لازم يتم الاهتمام فيه. Çok çok teşekkür ediyorum. شكرا جزيلا لك. شكرا. Cidden mümtaz. Ben cidden. أهلا بك أهلا بك. Ehlen ve sehlen. Merhaba. مرحبا.